أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ، سۆيۈملۈك قىزلىرىم. ئۇستاز ئەلى تەنتاۋىنىڭ ئەي قىزىم كىتابىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەي قىزىم، ھايا بولسا يەرگە قاراش ياكى يۈزنىڭ قىزىرىشى ئەمەس. ھايا بولسا، ئاللاھ تائالا سىزنى چەكلىگەن نەرسىلەردىن چەكلىنىش، بۇيرۇغانلىرىنى قىلىشتۇر. ھايانىڭ نەتىجىلىرىدىن بىرسى قەلبنىڭ يۇمشاقلىقىدۇر. ھايا بولسا ئۆزىنىڭ ئىگىسىنى ھەتتا بىر ئېغىز سۆز بىلەن بولسىمۇ باشقىلارغا ئەزىيەت بەرمەسلىككە ئۈندەيدۇ. ھايالىق ئىنسان باشقىلارغا ئەزىيەت بەرمەسلىك ئۈچۈن سۆزلىرىنى تاللاپ، ئويلاپ گەپ قىلىدۇ. ھايا پەيغەمبەرلەر خۇلقىدۇر. ھايا ئاللاھ تائالانىڭ سۈپەتلىرىدىن بىرىدۇر. ھەدىس شەرىفتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «رەببىڭىز ھايالىق ۋە سېخىيدۇر. بەندىسىنىڭ ئۆزىگە دۇئا قىلىپ سوزۇلغان قولىنى قۇرۇق قايتۇرۇشىدىن ھايا قىلىدۇ» دېگەن. ھايا پەرىشتىلەر خۇلقىدۇر. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوسمان ئىبنى ئەففان رازىياللاھۇ ئەنھۇ ھەققىدە: «پەرىشتىلەر ھايا قىلغان كىشىدىن مەن ھايا قىلمامدىم» دېگەن. ھەدىستە ئىماننىڭ 70تىن ئارتۇق شاخلىرى بار، ھايا ئىماننىڭ شاخلىرىدىن بىرىدۇر دېگەن. ئەمما خىجىل بولۇش بولسا ھايادىن ئەمەس. بۇ يامان خۇلق بولۇپ، بۇنىڭ بىلەن ئىنسان ئۆزىنى باشقىلاردىن تۆۋەن كۆرىدۇ. خىجالەت بولۇشتىكى ئەڭ يامان تەرەپ بولسا، كىشىلەر ئالدىدا ئۆز ھوقۇقىنى تەلەپ قىلالماسلىقى، ئۆزىنى ھىمايە قىلالماسلىقى. بۇنى كىشىلەر ھايا قىلىش دەپ ئويلايدۇ. ئەسلىدە بۇ خىجالەت بولۇش بولسا قورقۇنچاقلىقتۇر. ھايا بىلەن خىجالەت بولۇشنىڭ پەرقىنى ياخشى بىلىۋېلىشىمىز لازىم. شۇندىلا ھايانى ماختاپ، ھايالىق ئىنساننى شۇجائەتلەندۈرىمىز. خىجالەت بولۇش بولسا ئاجىزلىق. بۇ ئاجىزلىقنى ئىنساندا يوق قىلىمىز. دۇنيانى ھاياسىزلىق مۇسىبىتىدىن كىملەر قۇتقۇزىدۇ؟ ھۆكۈمەتلەرمۇ؟ تۈزۈملەرمۇ؟ قانۇنلارمۇ؟ ياق، دۇنيانى ھاياسىزلىق مۇسىبىتىدىن ئەركەك ھاياسى قۇتقۇزىدۇ. ئوچۇق كىيىنگەن، نومۇسسىزلىق قىلىۋاتقان زۇلەيخاغا ھارام دەپ قارىمايدىغان يۈسۈفلەر قۇتقۇزىدۇ. ئەتىگەندىن كەچكىچە يولىدىن كېلىشىنى خالىغان گۈزەل قىزلارنىڭ يېنىدىن يەرگە قاراپ گەپ قىلماي جىمجىت ئۆتۈپ كەتكەن مۇسئەبلەر قۇتقۇزىدۇ. ئاياللار قاتناشقان مەرىكىلەردە يەردىن باشقا يەرگە قارىمىغان ئوسمانلار قۇتقۇزىدۇ. فاھىشە يىلتىزلىرىنى قومۇرۇپ تاشلىغان ئۆمەرلەر قۇتقۇزىدۇ. ئەمما قېنى ئۇلار؟ ئۆزىنىڭ ئەھلى ئايالىنى نومۇس ئورنىدا كۆرۈپ، باشقىلارنىڭ ئايالىنى ئوردىدا كۆرىدىغان ئەبۇ لەھەبلەر كۆپەيدى بۈگۈن. زامانلاردىن بۇيان ئۆز ئىسپاتىنى تاپقان بىر ھەقىقەت بار، باشقىلارنىڭ مەھرەملىرىگە كۆز تىككۈچىنىڭ ئۆزىنىڭ مەھرەملىرىنى ساقلاشقا ئىمكانى بولماس. ئىمام شافىئى رەھىمەھۇللا ئەلەيھ ئەركەكلەرگە شۇنداق نەسىھەت قىلىدىكەن: «ئۆزىڭىزنى ھارامدىن ساقلاڭ، شۇ ۋاقىتتا ئاياللىرىڭىزمۇ ھارامدىن ئەزالىرىنى ساقلايدۇ.» نومۇس ۋە ھايا پەقەت ئاياللارغا خاس دەپ ھېسابلاشقا كۆنۈپ قالغانلىقى ئۈچۈن ھەم بۈگۈن قانچە بىنومۇس، قانچە بىھايا ئەرلەر دۇنيانى بۇلغاپ بولدى. مىراج كېچىسىدە ھەزرىتى ئۆمەرنىڭ جەننەتتىكى ھويلىسى ۋە ئۇنىڭدىكى ھۆرلەر نامايان بولغاندا، كۈندەشلىكىڭنى بىلگەنلىكىم ئۈچۈن ئۇ تەرەپكە قارىمىدىم، ئەي ئۆمەر، دېگەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. كوچىدىكى قىز-ئاياللارغا تىكىلىپ قارايدىغان ئۈممەتنىڭ ئارىسىدا بىز. ۋاھالەنكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمدە ئاگاھلاندۇردى: مۆمىن ئەرلەرگە ئېيتىڭ، كۆزلىرىنى نامەھرەملەردىن ساقلىسۇن. ھەزرىتى ئەلى رازىياللاھۇ ئەنھۇ ئۆز دەۋرلىرىدە ئەرلەرگە بىر نەسىھەتنى قايتا-قايتا تەكرارلايدىكەن. تەسەتتۇر پەقەت ئاياللارغا خاس دەپ ئويلىماڭلار. ئەرلەرنىڭ تەسەتتۇرى ئۇلارنىڭ كۆزلىرىدۇر. ئىمانىڭىزنىڭ كېڭەيگەنلىكى سىزنىڭ لىباسىڭىزنىڭ ھەم كېڭەيگەنلىكىدىندۇر. گۇناھ ئايال ئۈچۈن نېمە بولسا، ئەر ئۈچۈن ھەم ئوخشاشتۇر. ئايال كىشىگە ئېغىر ھۆكۈم ئەرلەرگە يېرىم ھۆكۈم ئەمەس. ئاللا تائالانىڭ ھۆكمى ھەر ئىككىلىسى ئۈچۈن تەڭدۇر. ئايشە ئانىمىز رىۋايەت قىلغان ھەدىستە، مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئاتام دەپنە قىلىنغان ئۆيگە بىرسىنى يولدىشىم، يەنە بىرسىنى ئاتام دەپ ھىجابسىز كىرەتتىم. قاچان ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ دەپنە قىلىنغاندىن كېيىن ئۇنىڭدىن ھايا قىلغانلىقىم ئۈچۈن ھىجابلىق كىرىدىغان بولدۇم، دېدى. سەلمان فارىسى رازىياللاھۇ ئەنھۇ دېدى: ئەگەر ئاللا بىرەر بەندىسىگە ھالاكەتنى خالىسا، ئاۋۋال ئۇلاردىن ھايانى كۆتۈرۈۋېتىدۇ. ئەگەر ئۇ بەندىسىدىن ھايانى ئېلىۋالسا، سىز شۇ بەندىنى ئاللاھنىڭ نەزىرىدە يىرگىنچلىك ھالەتتە كۆرىسىز. قاچانكى بەندە ئاللاھنىڭ نەزىرىدە يىرگىنچلىك بولۇپ قالىدىكەن، ئۇنىڭدىن ساداقەت، ئىشەنچە ئېلىپ كېتىلىدۇ. ئىشەنچە ئېلىنىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭ مۇناپىق ۋە ساتقىن بولغىنىنى كۆرىسىز. كېيىن ئاللا تائالا ئۇنىڭ قەلبىدىن رەھىم ۋە شەپقەتنى ئېلىپ كېتىدۇ. ئاندىن سىز ئۇنى شەپقەتسىز كۆرىسىز. كېيىن ئاللا تائالا ئۇنىڭدىن ئىماننى ئېلىپ كېتىدۇ. ئاندىن ئۇ شەيتان لەنىتىگە ئايلىنىپ قالىدۇ. ھەممە ئادەم ئۇنىڭغا توختاۋسىز لەنەتلەرنى قىلىدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ دېدى: ھايا بىلەن ئىمان بىر-بىرى بىلەن ئۆزئارا باغلىقتۇر. ئەگەر ئۇلاردىن بىرى يوقىتىلسا، ئىككىنچىسى ھەم كېتىدۇ. سۆيۈملۈك قىزلىرىم، بىزدە شەرم-ھايا تىلغا ئېلىنسا، دەرھاللا كۆز ئالدىمىزغا قىزلار كېلىدۇ. ئەمەلىيەتتە، كۆپىنچە ھايا تەربىيەمىز قىزلارغىلام قارىتىلغان ئەمەسكەن. يۇقىرىدىكى نەسىھەتلەردىن دىنىمىزدىكى ھايا چۈشەنچىسى بىلەن بىزنىڭ چۈشىنىۋالغان ھايا چۈشەنچىمىز ئوتتۇرىسىدا پەرق بارلىقىنى بىلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر ھايا قىلمىساڭ، خالىغىنىڭنى قىل، دەيدۇ. بىر ئادەمنىڭ ئاللا رازى بولامدۇ، بولمامدۇ، بۇ قىلغان سۆزلىرىم، قىلىقلىرىم شەرىئەتكە توغرا كېلەمدۇ، كەلمەمدۇ دېمەي، خالىغىنىنى قىلىش، خالىغىنىنى دېيىش، بۇ ئادەمنىڭ ھاياسىزلىقىنىڭ ئىسپاتى ئىكەن. ھايا ئىماننىڭ بىر پارچىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھايا ئىماننىڭ يەنە بىر جۈپتى، ئەگەر بىر جۈپتى يوقالسا، يەنە بىر جۈپتىمۇ يوقايدۇ، دېگەن. ھايا ئىسلام دىنىنىڭ سىمۋوللۇق ئەخلاقى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر قانداق دىننىڭ ئەخلاقى بار، ئىسلام دىنىنىڭ ئەخلاقى ھايا، دېگەن. سۆيۈملۈك قىزلىرىم، بىز ئۇيغۇرلارنىڭ ئەنئەنىۋى ئەخلاقىمىزدا دادىلىرىمىز، ئاكىلىرىمىز، ئىنىلىرىمىز ئاچا-سىڭىللىرىنى، ئانىلىرىنى قوغدايدۇ، كۈنلەيدۇ. ئانىلىرىڭلاردىن ئۆزلىرىنىڭ چوڭ بولۇش جەريانىنى، ئۇلارنىڭ دادىلىرىنى سورىساڭلار، كۆزلىرىگە ياش ئېلىپ تۇرۇپ، ئۇلارنىڭ ئاجايىپ ھېكايىلىرىنى ئېيتىپ بېرىدۇ. سىلەر شۇنداق ئاتىلارنىڭ ئەۋلادى سىلەر، قىزلىرىم. بىزنىڭ دادىلىرىمىز ئاجايىپ ھەيۋەتلىك ئىدى. قىز-ئاياللىرىنى ھېچقانداق خارلىمايتتى. ئەمما بىز ئۇلاردىن شۇنداق ھايا قىلاتتۇق. ئۇلار يارىشىملىق، كەڭرى كىيىملەرنى كىيەتتى. ئۇ كىيىملىرى بىلەن تېخىمۇ ھەيۋەت كۆرۈنەتتى. ھەرگىزمۇ كۈنىمىزدىكى بەزى يىگىتلەرنىڭ كىيىملىرىدەك تار ئەمەستى كىيىملىرى. ئۇلارنىڭ چىرايلىق غىلاپلىرىدا پىچاقلىرى بارتى. ھەرگىزمۇ كۈنىمىزدىكى بەزى يىگىتلەردەك زىبۇ-زىننەتلەرنى تاقىمايتتى. قىممەتلىك نەسىھەتلەرنى قىلاتتى. ئۆزىمىزنىڭ دادىسى ۋە ئاكىلىرىمىز بولسىمۇ، ئائىلىدە، كىيىنىشلىرىمىزدە، گەپ-سۆزلىرىمىزدە شۇنچە ھايا قىلاتتۇق. ھازىر ئويلاپ باقساق، ئۇلارنى شۇنچە ھەيۋەتلىك قىلغان ئەسلىدە ئانىلىرىمىز ئىكەن. ئانىلىرىمىز دائىم «داداڭلار كەلدى، ئاكاڭلار كەلدى، ئۇلارغا نېمە دەيمەن؟» دېگەندەك سۆزلەرنى قىلاتتى. ئانىمىزنىڭ بۇ سۆزلىرى بىلەن بىز ئۇلارنى تېخىمۇ ھۆرمەتلەيتتۇق. مانا ئەمدى دىنىمىزنى ئۆگەنگەندىن كېيىن، دىنىمىزدە سۆزلەنگەن بۇ گۈزەل ئەخلاقلارنىڭ ئەسلىدە بىز ئۇيغۇر مىللىتىنىڭ ئەنئەنىۋى ئەخلاقى بولۇپ سىڭگەنلىكىنى ئۆگىنىپ يەتتۇق. ئاللاھ تائالادىن بارلىق پەرزەنتلىرىمىزگە، ئوغۇللىرىمىزغا شەرم-ھايا ۋە شۇجائەت سورايمىز. ئامىن. بۈگۈنكى دەرسىمىزنىڭ سوئالى: ھايا سۆزىنى قانداق چۈشەندىڭىز؟ قېنى، بۇ سوئالغا كىم ئەڭ تېز ۋە ئەڭ توغرا جاۋاب بېرەلەيدۇ؟